हाथों से दासुला लोचब जला और गोलास गुर जुफे من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاه على اهلها تارين گورين لنا دنياي گوشو کنار کن گامرنا پروگرام فیض حضور اینو امام رضا علیہ السلام پھق پہ تارين لنا زیارت بے ظاہر کن گامے خدمت اینو جونا سلام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ خدای رحمت و برکات کن ہمیشہ ایتی شامل حال خرچک خدا اتی کھا ہمیشہ راضی خرچک اور خدا سی پوری برکات کن فیوزات کن ہمیشہ یہ تی طرف لنازل بین اخشی انشاءاللہ امام رضا علیہ السلام فقنا کوری رینچن اپو چونا کوری رینچن بخچس کنی برکت لا دیرین اتی پروگرام پر بینو یا اتی ہمیشہ یہ تی خدمت انو شخص انیوت پر اتی اتی میمیو عالم دین علمی شخصیت اور حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہا لکسینو جمبو جمبو کلمات کو نیدان تک تھن چک پا فری یا زحمت تن آیا سی دریم پروگرام اینو اس کا ذرخیوں سجو جناب ڈاکٹر نجف علی سعادتی فیاپولا کی خوری فیاپو یا زحمت بس ایتی خدمت ان شاء انشاءاللہ خوری فیاپو ان غدا سی ہاں فیض لین من استفادہ بے انجو سلام علیکم ورحمت اللہ جو ڈاکٹر سلام علیکم جو سجاد اور یل سو پنگا تمام ناظرین کن گامی خدمت انو سلام و ادب احترام پیش بے جو نیرے فیاپو سی حضرت فاطمہ زہرا فیاپو سیرہ دکھا چونچی روشنی تانی رہن چنچی ارگاون تون جو سجاد اہل بیت اتھار خاص طور پر حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہا کردار پو رفتار پو سیرت پہ حسام سے غدان روشنی تانا کم ان اور اہل بیت اتھار غتی فری چراغ ان جو مشعل راہ ان اہل بیت اتھاری خدان خدان ستن ما فری یا خدان خوتی فری تاریخ نویسی فری چاں پیش پیش پی کردار چی من پیش پیش پی سیرت چی من خدای رو لنکھوں غتی فری اسوہ ان نمونہ ان دینے حسابی ہم غدان لہ سباق لن مرگوس غدان لہ درس لن مرگوس اور غور بیا گوس جو دلین ناظرین کنی فرنگا ایک خاص سیرت چک حضرت زہرا سلام اللہ علیہ سینکڑوں سیرت کنی نے سیرت چکا سی اشیب ست اور ناظرین کنی خدمت انہیں پیش بیا کری جو لینے مہمی جو حضرت زہرا مرضیہ سلام اللہ علیہ نے حضرت علی فیاقو لرگو یمو شخص جو دے حضرت زہرا فیاقو لچو گیا لکھو فیاقو شہادت نصیب سن ست گوانا حضرت زہرا مرضی فیاپو ایام شہادت دنو یعنی روز شہادت اعلیٰ حضرت فیاپو سی وصیت چھکچی بیس حضرت علی لا دے وصیت کنی بر انو خوری فیاپو سی جملے چھک حضرت علی کسل بھی اس کہ دو لین مہم جنگ اتی فری اگر دو بھی عمل بسنا اگر دو بھی غور بسنا نا ذر جو کورٹ واما دادگاہ گاما خالی گجو اشپ نظم کنی باری نو محبت کن تھا لیت نم کنی تربیت سسٹم پو آمد ٹھیک گویت معاشروں ٹھیک گویت محافل کن ٹھیک گویت یا جملہ چپو حضرت زہرا سلام اللہ علیہ یا جملہ چپو ما دی عربی جملو ہاں عرض بیت ناظرین کنی خدمت دینو حضرت زہرا سی رو آخری جغلہ خوری یوم شہادت دی اللہ حضرت علیہ لسکت زرنا یو کسل بینس یا ابن عم ما حتنی کاذبت ولا خائنت ولا خالفتک منذ عاشرتنی اللہ لینی پسر ام اسن سے باسن سے نو نو یعنی نگا زندگی شروع بس پی ہنا دلین تک نگا سی کبھی یعنی زن تافمت کبھی یعنی دس مخالفت بسمت اور کبھی گا یا اللہ خیانت بسمت سبحان اللہ دیو دل سہما ہستی بھی کسل بھی ہوت کہ خان صدیقین خدای رو لنا صداقہ دی مہر سنت تھپسیت سبحان اللہ دل سہما ہستی بھی سی کھری اشی پو کی سہما ہستی چکنی امام علی فیاقوین آغا امیر المومنین فیاقوین امام اولین اور حضرت زہرا فرسا زمانی امامین بالکل وہاں کسل بھی سیاہ علی گا یعنی کبھی ظن تحمت سبحان اللہ لور گو زندگی بسد بالکل یمبو
کبھی امانت خیانت بسمت اللہ اور کبھی مخالفت بسمت یہاں اسی چک اصل بھی اسے نہ سے انجام تا سکتا فلوں تربیت حوالے ہے دو نہ اخراجات حوالے دو سیرت خانوادگی دو سیرت اجتماعی دو نہ انہوں نے باہر بھی امو دو پردی حوالے ہے دو عبادت حوالے ہے دو اجتماعی امور حوالے ہے دو گفتگو حوالے ہے دو گئے حوالی ہے بطور مطلق حضرت زہرہ مرضیہ سلام اللہ علیہ سے حضرت علی کسل بھی مطلقا سے انا اول ہے نہ درین تک ازدواجی زندگی منا دی مرحلو دی وقتی فر اشی مہم ہیں جو دی مرحلو بھی نہیں کھوری فی آپ اسے کسل بھی مطلقا علی گا یعنی کبھی گئے لسوی مخالفت بسمت اور کبھی گا یعنی زن تحمت آسجات غران دی معاشروں میں زندگی بھی نہیں ہوتا نہ اسی گئے گروپ سے لوگ سو بھی آمد مران ڈاکٹر کن لوگ سو بھی آمد علماء کن لوگ سو بھی آمد طلاب کن لوگ سو بھی آمد انجینئر کن لوگ سو بھی آمد کاشکار کن لوگ سو بھی آمد گار ران رڈو بھی سوسے زندگی نو سوسے فیملی زندگی نو ازدواجی زندگی نو نہ یہاں سوچی لگتا ہوں گاہاں زرد کدام کبھی مدان زون تا ہاتھ مسلحاتی زون انزرد آت کبھی چی زرد بلویسین بلویسین چی فراغ کله سچ په ځنه سره تاسو عامه زون تاسو سره تاسو عامه کبي حق زرمت زون تم چن کړه مت حق زرمت حق زرب وست مل سین په دې مور چین په حق زرمت کړو زبت یا ارتافه مې زوم چا دې یا نی تو زوم چا دې اشی بونا برلا بستنی بو بسی یا بستنی بونا برلا اشی بو بسی یا اتا سی بونا برینو یا آو بسی کوری بون برینو یا کوری بوین برینو اب انسانی فیملی نو سوچک یوسا یوننا یا کلوز افراد یوننا یا وسی نتیانا یولی فرطر ڈرم سے دو جو ککفونو یمبا دو ادنا فیملی گاما یمبا دو جو دا چھوک گرانا دو جو گوانا دو لین مهم این که کبیر زن میتاما گه کسی میخواد زن میتاما بالکل گوان حضرت زهرا سلام الله علیها دی آخری وصیت کنی نه دی وصیت دی جملو دی قیامت تلک نتی نانا ل دیو بورد چیز تازه آپو اینجو سبحان الله دیو سونی رنگی ها سونی رنگ هر بیس تام سی آپو گوس سرچی کر بیس بالتیس کرده ارگان تنجو گوان دیچو یا سرچی ها هر بیس تام گوس سر یہاں سے ماشاءاللہ لے زبردست گتی آؤں سریموں گا ملا گوانا چی بس کھوری اشی پو راضی اپا اور دو بھی خدمت بھی آئیت پہ لوگ سینو گوانا ہر بونگو دنیا دینو سکیس بچانی دو باستون بس اشی پہ نانو گوین یونو چوک پو ہر اشی پا ہر فرو دنیا ہے سکیس بچانی باستون بس خوز زون چی کھومی من جو پس دیوں درمیانی نا مانگی دو پر غس ادالا لے گی مهم ترین نکتے چی طرف لا ڈاکٹر صاحب سے اشارہ بھی جو ناظرین محترم تین اتخن کن ککا فونو بلتی ولی او سریمو امام رضا علیہ السلام فی اپل صحمہ حرم برکات کن یوں من جو دا دی نکتے چی کی آنلا دی خانا تھوپس بس یری پورا زندگی نو دیو یا اللہ لائے ہائے عمل قرار تا ہوں چا چیز اور ونا گا بسترین چی یہ سوسے اشی پولا چونکہ حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہا پاک و منزہ اور سخمن الساندھر کے علمین اور زبان پو ہمیشہ خدای مرضی مطابق میں بھی مسکول کھنین دیو بھی فری صدیقہ طاہرہ راضیہ مرضیہ مبارکہ دی صفات کن گامے لائق سون فیت پیت بھی دیڑ کے علموین وانا دڑ گی علمو بھی کھوری اشی پولا وسیعہ دی آخری وسیعہ دی والا چکا سال بھی ہوتی یا علی نا سی آلک کبھی غزن تا فهمت یعنی کائنہ دی بسترم کن گا عمل اڑ گی علمو سے پیغام منن یوت کہ اگر سچ گی ببے چھو سکھے یوت پن نارے نا زہرائی پیروی بیس ہے کہ دی چھو سپو بھی زرجو پو چین گا بسترین لا کھوری اشی پولا لحظہ جی خواز غزن مطا مرگو سپن یعنی حضرت زہرائی فیق پو میولا امر بن مت لیکن دنے طریقے چی سیرت پو عدالت تنے نیوت اون سریمون یال مو زهرا سے حضرت علی له دو کسل بھی انہوں نے نہ دو کسل بھی پھین دکر می دو پر گوس پین غدا بلکہ غدا تار گوس پین حضرت فاطمہ زهرا دی چا کسل بھی اس ا یہ دی خودی مری کسل بھی مین چوا یا او می پین نسل کون گا می فرید لم چلتن پین چوک غدا لا او چلتن پین کہ نہ او تین ہے یہ دی اوت پو بھی کھنا روشنی لن یعنی گا دنیا دی نو سیدہ نساء عالمین ان دنیا بسرن کون گا میں سردارین ان فتانی اگر خدا لنگا سردار شست نارے خدا سے نی پیروی بیوس اور خیتی اشی پون لغزن متوں دیکھا نا کسل بیوس یا علی نا یعنی کبھی خیانت بیس پمت
یعنی گا بسترین چلا ضرورین خیانت سوسے اشی پونر سے می بیار وسپن خیانت پو اگر پھین کے نہ ڈاکٹر صاحب بہت ہی وسیع پہلو ہوتا جو وانا سنی کا خیانت بیا پو میگی کا خیانت بیا پو چے کا خیانت بیا پو لقپا کامی کا خیانت بیا پو دی گاما این مثال کے طور پر نامحرم چکلا لاپا مینس اشی پونر سے خیانت بیس نامحرم چکلا تس اشی پون خیانت بیاس یری میک پو یری اشی پول تعالی خدا سب چھ سید پین دو بھی خیان لذت لن مرغ اس پین یری اشی پو بھی دو میں کھنا یہاں سے یعنی فائدہ لن مرغ اس من جو دو کھنا نا محرم چک لتا ڈاکٹر صاحب واقعا یہاں واقعی سچوں کہ یہاں دی دروازوں پہ سے دو بھرنا چن چی دی وین واسہ اچھا جو سنگ پو یہاں سے یری اشی پو بھی خش پو کھرے دکھ پا خدا یہ جھک تو دی دنیا اینو دو لے یہاں لے اقصیت پین یہاں دے سنگ پو بھی نو یہاں نا محرم چی خش پو کھرنا سنگ کھا یہاں اشی پو نو خیانت بیس اگر زبان کھا یری اشی پو لستوت پا دو لے لیخ مو کڑا زربا دو لے جنگ بو کڑا زربا دی سون پیوں من نارے یری اشی پو بھی دونو سون پیوں سے تھات پلا خدا وند عالمین یہاں لے دی زینت گاما شیز دے بیسیت پین اگر یہاں یری اشی پو بھی علاوہ یہاں نا محرم چی شدہ سوفیوس نارے رگوت نارے ہہاتا نارے یا مثلا کڑے تا سے یا جی تھا چک بھی کرا جو جنم تھا چک بھی جنمیس نہیں تھا چک بھی تم چیزت نارے دے وقلا یا یری اشی پونا چے کا خیانت بیس پین زبانی کا خیانت بیس پین اور دیو چوک پو یری اشی پو میرن مہت پی مل سے چکلا سونگ نارے مسون ظرفی سے کا سونگ نارے اشی پی اجازت مہت پی نانو نے بیوں مہت پو بسترین پولنگین میں شرعن گوانا شریعہ دینو یا اشی پو اجازت میت پی ملسا چکل سونا کامی کا یہاں یار یا اشی پو بھی خیانت بیس پینر گیل مو زہرہ سے یا علی گا یا اللہ خیانت بیس پینر جملہ چی کسل بھی منر قیامت تک قومی بسترین کن گامے فری نیا استرین مو سیرت ان ہے دیوں ہے توجہ بیار گوس پین پس نی تمام مبلغین کن گام اللہ سنگ اتی گزارش پو یوین جو دی امام رضائی حرمی برکات کو نی توسو دکھا فیض حضوری توسو دکھا کہ دین اوقات کن معاشرین دیوں میں بہت زیادہ ضرورت ہوتا ہے جو وانا ماتی دی پروگرام پسا ڈاکٹر صاحب ایرید سہیم سو یہاں سا دی نکات کن گامی کا توجہ میں نہیں گا یہ بھی کسا تھا جو چونکہ بسم اللہ اگر یہاں دی نکات کنی گا یہاں چھنچ روشنی تا ننگا لئی ہوتا ہوں جو آسجات یہاں سی اگر میں آخری وسیعہ دی نکات کنی جو دے وانا دنی شب جمعہ سا انہی جو دو سا چھنچ جائیں جو یہاں سی آن سترمولو چھنچی مطالب کسر بھی منگا سی آن سترمولو چھنچی فاغرہ بچسر جو فڑی بھی سے جملے چک عرض بجو بسم اللہ جو کہ آن سترموں یہاں سے قسل بھی ہوں گاما ٹھیک ہیں لیکن دو بھی برعکس بسوں فرسا بسوں فرسا جو بلکل جو آن سترموں سے مک پو توری آغت اشی پول سرگوس کی خوری مک پو سترون سے آپ ہوگوز سترون سے آپ ہوگوز آن سترموں خوری بسترین پو نا خیانت میں بیار ہوگوز خوری بسترین پو خیانت میں بیار ہوگوز آن سترموں لے اگر نانو نو بہار اشی پی اجازت نت پا مسونز سے زرنار نا بو سولو سا مقصد گامی ہی گو آزاد میت یعنی تھپ پھنا کنی گو ہر ملسی ہا دو چاند نے اسلامی دنے اجازت من فمت یعنی اسلام سی آن سترمول سام سے سترون سی یوگ زہنا دو فرین کے بو سو سے سترون سی آپا بو سو سے باہر سترون سی آپ سے کھوری مکنا کھوری لاپونا کھوری کامونا کھوری فکر پنا روح پنا قلب پنا گامس باہر سترون سی آپ سے سوچی فری کھری دے بسترین پویا کی نان کھری انتظاری دو کھری حلالین دو کھانلہ حلالین دو کھانلہ حلالین یعنی آن سترمون دو مسام اس کی غتی فری اشین احکامات یو پننا جو بسوں فری پی نظر آزادی پی نظر نا دنے میت پین بسوں سے یاد حکم پویت سیم یا حکم پویت سیم جو یا تری حکم یجو ملکل جو البتی دی مطالب پن اشین بخول غتی ناظر چی اپریشن بھی ضرورت ہے جو انشاءاللہ دو یہاں ٹائم چن چلا اپریشن بہت وہاں سے اگر یہاں اجازت چیزہ بہر نام جملے چک عرض بے جو ہزارہ یہاں سیرت ہی حوالی ہے اگر یہاں ممکن یہاں سے مرسی جملے اس سے قسل بھی ہے جو انشاءاللہ انشاءاللہ ٹائم سونا رہے انشاءاللہ انشاءاللہ جو حضرت رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم پہ آپو سی دفعیس حضرت زہرہ لاکو فیالا پو حضرت علی فیالا پی آسنا جملے چک اصل میں اس دفعہ نیس دفعہ چک پو باستونی سان لین پا باستونی جاغلا حضرت رسول خدای فی اپوسی حضرت زہرہ فی علا پو حضرت علی فی علا پی آسنا نصیحت کھئی چک اصل میں اس دو اینا جملے چک پو یو این پا یا علی نی بہو بیسی یرین چیت سان لیا مخالفت مبیس مخالفت مبیس حضرت علی کسل میں اس ٹھیک انجو ماں کبھی مخالفت بیامت
اور جاسک پیغمبر فی اپ ا دفعہ چ پو پیغمبر فی اپ دنیا نے شاف وقت پن پا پیغمبر فی اپ دنیا نے شاس نے پہلا یا حضرت علی نے حضرت زہرا فی اپ اور حسنہ نے چھن لیت پا یا حضرت زہرا فی اعلی پو حضرت علی فی اعلی پو یاسنا یا وصیت مکسل میں پد یا یو کسل مس یا علی نی بہنچ زہرا سے یا نے چ چھن یا سے مخالفت مبیوس آ سجاد دی ہے وصیت دینی حضرت زہرا فی اپو خودی فی اپو شہادت جالا وصیت بھی پنگانا دوسرے جملو عرض بس ناظرین کو خدمت دینو حضرت علی حضرت زہرا فی اپو سی دے وصیت کن رول اشارہ ان پا کہ یا علی گا کبھی آلا مخالفت بسمت چنانچہ یعنی بابی فرمائش پہ عمل بھی چھ نی کبھی مخالفت مبیس پنے چکو ناس کبھی یری مخالفت بسمت دیا مخالفت مبیس پی ملسون ملسا چک پو دم وقت لو ان پا کہ پیغمبری فی اپی وفا دیجک تو یا کلمہ در بھی امت کن دیا صحابوں کے مختلف روایت مطابق سمگیہ نبجیبگیہ تک افراد یت پا حضرت علی نام پو محاصرہ بس شور بیارس یا علی یا باہر شاف ہو سکت گائیں یرین بیعت المین بیعت المین اللہ یا مسجد کے بین گوانا حضرت زہرا فی اپو حاملہ ات پا حضرت محسن فی اپو ذات رک پا نونو ان پا خوری فی اپو شکم اغدا سنگی ات پا گوانا باہر دے شور شرابو کو سنا سکت کن کو سنا حضرت علی فی اپو ہر لانس لانس نا کسل بھی سنگا زگو فی اپو ہونچی ضرورت گوانا دیکھا حضرت زہرا فی اپو سنا کسل بھی سنگا علی یا مشافین یا زگو یا مشافین یا دے شوف سنگا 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 چاہ ضرب نے حضرت زہرا لطافہ پہ حضرت علی سے بوتھائن باہر یتکن کن سے بوتھائن حضرت علی غیرت مالکین حضرت علی باہر گو ہے بیوں سے گو فیس پہ جو دے کھفا کن محسوس کن کن باہر لانس یت پا ادب مت کن کن باہر گو ہے لانس یت پا احترام مزین مت کن کن باہر گو ہے لانس یت پا حضرت علی فی اپ اگر گو ہے شاست سکنا رنا گو فیس سکنا ممکن پا جنگ گو ایت پو ممکن پا اسلام نہ قران تعلیم کن زیر سوال گو ایت پو دے گا ما حضرت زہرا لطافہ پن زہرا فی اپ سے کسل مسی علی ان شوس ناز گو ہے وقت ممکنین کہ کھون گا بسرین بوسین زر زگو احترام یات پے پو دو زر حضرت علی فی اپو بچے بیا فری حضرت زہرا فی اپو زگو ہے شخص اور حضرت علی فی اپو سا حضرت زہرا مخالفت مبس مخالفت مبس پی ملسون چک پو دیا ملسون ان پا دی قدر نشناس امت کن سی دیا ستاغو دستاغو بھی کہ حضرت رسول خدا فی اپو سی جاہلان سے سلام بت پا حضرت رسول خدا سی کھوری بہن چو چل ابا پو تھی ان پا کھوری بہن چو چل استقبال نشاس پا یو سے احترام بین امت لتھون چو پی دے بہن چو چو ستاغو لا میتا ان چی دستاغو زخص حضرت زہرا مرضی ہے اور حضرت زہرا بخچس سے شہید بس اور کھوری فی اپر سنگوں سے شہید بس سنگ مخچے سبب بازر غبد پا زہرا چھنگ مخچیس بابا بازر غبد پا زہرا کھکھلی گولا کلی چیس دگد پا زہرا دشمنی زوق بے سر بے گھا تھن چھن را لاب دے ہر گول زگوے زو چین چو سو سے یوسد پا زہرا
ہاتھوں سے دا سولا لو چب گیا صدا سولا لو چب گیا لار گل از گر جکفے چھل اس کے دپولا از گسے موے چی دولد پا زہرا بابے کھو کھل پہ کھڑسا تھن پی چھڑن کن یدیو بے میگی دم بے چھنا بر میں پخلو گد پا زہرا کوک پنا امت سی تک سے امامات نفدک بلا فن چو چھوسی اد پہ کھا کھرد پا زہرا بلا فن چو چھوسی اد پہ کھا کھرد پا زہرا اتحری سنی کھولی راوی سی زرے کدلا کد شنگ ترسینا سیکھا فغد پا زہرا کل کد شنگ ترو سینا سیکھا فغد پا زہرا اللہم صلی علی محمد و آل محمد جزاک اللہ جو انشاءاللہ حضرت زہرہ مرضی السلام علیہ وسلم قبول بسکتا